عباد الله يكون عنوان خطبتنا اليوم كيف نستقبل رمضان إذا رأيكم الملك ولو يتكبرون هنا من رمضان أن كبلو يميل هنا المالس الله سبحانه وتعالى لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم إلى الله سبحانه وتعالى بأمان وتلاي تلك ولا تقول إذ بعث بهم رسولا من أنفسهم كالناس قصاية ولا يتوجبون الملك الملكتين الله بملاكو ولا تقولوا لا تشوال يتلو عليه آيات فالناس بأمان يتلاي الله نانكسوك إن كان في الله تشوي ولا ويزكيهم كتلاي يوركاش لا ويعلمهم الكتاب والحكمة قرآن سبب إن ميات تمراتو يهوان الله بملاكو فلان أو لفي <applause> ضلال مبين نبي عليه الصلاة والسلام لما لك أجوب فيت سوج جلس به ويتمتنا إلى إلى الله سبحانه وتعالى إذا أيها المسلمون ففي الله في تاتشين خيرات وشين هلو بوستو يازل بركة هلو يكفة تلك ور تلك إنكدا يمتان ومالتو يهن النور باقبابه لنكبر ويكبال لسه لنزكاة جكبال الله سبحانه وتعالى ይህንን ወር እንድንጾሙ ግድት አድርጎታል ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም በዚህ ወር ሌት እንድንቆም ቀን እንድንጾም አዘዋ ነቢዩ አለይሂ ሰላቱ ወሰላም ይህ ወር ማለት ቀላል ወር አይደለም ጀነቶች ለአማኞች የሚከፈቱበት ወር ነው ጀሃነሞች የሚዘጉበት ወር ነው ማለት ነው ይህ ሌሊቱ ልቀት በዚህ ወር ውስጥ የተከበረች የሆነ ስለሌት አለች ወር የምትበል የሆነት ثلاثين يهور درجة يهنم من أكل الله ذن يا لو بتعين كهنا لذهن ور تشكنا دمن جنة الجباي كبار يهن ور بعقب كل النت كم لك سلف اندم عندما يدرك تدرك لنا كبار إن حلا سلفنا الصالح في رمضان قدمت يا الله باروج الصحابة والتابعون صحابوتش النا تابعوتش كما هو مدون عنهم يهدي الناس تارك عند تذكبه له تلك تنبر الله سبحانه وتعالى رمضان جاء درسات جو يلم من رمضان كما أتبع اللهم بلغنا رمضان رمضان أدرسا الله دعايا ترقى له مالته عند لمن بوستو يالله تكم سلقة باتشو نمالتنا رمضان سيقبا دقمو الله سبحانه وتعالى بمن كم سر لين داك بزاكو الله نيلم من اللو الله بمن كم سر لين قتن نيالو إما سنان رمضان سيقبا دقمو الله يكبلات شوي تيقو تاي فهم كما قال الله جل وعلا والذين يؤتون ما أتوا وقلوبهم وجلة أنهم من ربهم راجعون ላይከ ዩሳሪعነ ፊ ልይራት ወሁም ለሀ ሳቢقን ሰለፎች ሁኔታቸው ልክ አላ እንደገለጻቸው ናቸው ወለዚነ ይእቱነ ማእተው እነዛ የሚሰጡትን ነገር የሚሰጡ ናቸው ወቁሉብም ወጅለቱን አነሁም ላ ረቢህም ራጅን ልጎቻቸው የሚጨነቁ ሁኖ ወደ ጌታቸው እንደሚመለሱ የሚፈሩ ሁኖው የሚለግሱ ናቸው ይኔባረው ይችላል صደቃ ሰጥተው ዒባዳ ሰርተው ይፈራሉ አላህ ይከበለንን አይከበለንም በያሉ ይፈራሉ ማለት ነው ላይከ ዩሳሪዑነ ፊ ልኸይራት ወሁም ለሃ ሳቢቁን እንደዚህ አይነት የአላ ባሮች በይራት ይሽቀዳድማሉ ይራራጣሉ ይላል አላህ ስብሓንሁ ተላ በዚህ ረመን ውስጥ ሰለፎች በጣም ይጠናከሩ ነበረ ከዛም ደግሞ ከሰሩ በኋላ አላህ ተቀበሎና ላ ተቀበለን ልያሉ ይቸነቃሉ ማለት ነው ሀከናኛም ይህን ኖር አላህ እንዳድርፍ እንዱዓ ድርገ ረመን ከገባ በኋላ ደግሞ አላህ በመልካም ስራ ላይ እንዳግዘን አላን እየለመን دعمو الله <سؤال> يسرنا وسر الله عندك قبل لنا لما ما نتنو فكان يوزفون أنفسهم سلفوا تراسات شون أكبرو تراسات شون كف كف عدر قم ما نتنو عندهم سرات اللي بلاش بني شل بلوي فرنا لأن الله جل وعلا يقول إنما يتقبل الله من المتقين كلام الله سبحانه وتعالى بقرآن من النمرو الله سرنا مكبلو هنداك متك وشنا وسلام من مالتهم الله فرينا نار إلا لم يسجنك أشوا السلف وش إن سلف الصالح من الصحابة والتابعين عليهم جميعا رضوان الله تعالى عليهم كانوا يتفرغون في شهر رمضان للعبادة إن قدمت يا الله بارج رمضان سجبا بدم بتاتك ولا عبادة يزك ويتقللون من أعمال الدنيا يا دنيا سرعة وتدرجوا كلا لا ወደ አኺራ ስራ ይገባሉ ረመዳን ላይ ማለት ነው ወይ ወፍሩና الوقت للجلوس في በአላህ ቤቶች በመስጅዶች ለማሳለፍ ይዘጋጃሉ ማለት ነው ወይ ነፈዙ نحفظ ወላ ولا نغتاب ይላሉ ይህንን ይሄንን ጾማችንን በጠበቃለብን አንዲንም ሰው አናማ እያሉ መስጅድ ጊዜያቸውን ያሳልፋሉ ማለት ነው ቁርአንን እየተማማሩ እያለበቡ ይዳቸውን በአግባቡ ይጠብቃሉ هكذا ሰለፉን الصالح ه اሙስሊሙን ተአመሉ ተذክሩ ፈተ ሚንን ከሪም ቀሪቢ حቢብ ካነ መعና ረመضን ሁላችንም ማሰብ ያለብን አባት እናቶች ወንድሞች ቶች ባለፈው ዓመት ረመضኑ የቆሙ ነበው ላን ሁ ሓቢሱ ቱራብ አሁን ግን ከመሬት በታች ሁሉ ስንት አባትና እናቶች ወንድምህቶች አሉ ይህ ዕማ አ ስላደረሰን ልናመሰግነው ይገባል ማለት ነው። ቤተሰቦቹ ጓደኞቹን ጥሎ የሄደ ስንት እና ስንት ሰው አለ ለምን ይድር እኛም ደግሞ ረመጧን መድረሳችን እምናገበት ምንም ጉዳይ የለንም ማለት ነው። አቁ ወደዑ ቢላ ከማ ወደዓሃ ገይሩና ሌሎች እንደ dunia እንደሄዱ እንደሄዱት ሁሉ እኛም ረመጧን ሳይደርስ ልንሄድ ይችላል ምንም የምናገኝ ጉዳይ የለንም من يوم نفس ما شد من تموت ما أيها الإخوة إنه ينبغي لنا أن نستقبل رمضان بأمور قد جاء بها ديننا وعمل بها سلفنا عليهم رحمة الله إن رمضان سلفوج بتبكت النا عند بتكبر الملك دينا ثم بدنا كجوم الملك كبار يكبر مالته عندنا سلفوج من دنا بريمة درجت رمضان كمامتاتو بفيت دعايا ترقاله بلتانيا الله سيأتر ترقاله الله يمسكينه لأنها نعمة و كينا تنتلق تنقاسه لغنى مالته سنذهي الله يمسكينه كبال الله يتبقى ترقاله و سيأتر ترقاله قال الله تبارك وتعالى و إذ تأذن ربكم لئن شكرتم لذين لكم و لئن كفرتم إن عذابنا شديد كي كي الله سبحانه وتعالى يتعجب أواجب وجه تقدم الى الله من قال الله سبحانه وتعالى لئن شكرتم لازيدنكم كما سكناتكم سكاي كما سكناتكم وتمراتكم الى الله ولا ان كفرتم ان عذاب لا شديد نجر كل يوم سكاي هنا من ايتشلت الله يمدلك هنا ذلك ذات بتام يبرت الى الله سبحانه وتعالى ثالثا الفرج رمضان سلمتا ديستليلي يقبال

የጀነት በሮች የሚገፈቱበት ወይ ለቁ ፊ አዋብ ጀፊም የጀሃንም በሮች የሚዘጉበት ወቶበሉ ፊሄ ሸያጢን ሰይጣናቶች የሚታሰሩበት እያሉ ፊሄል አይነቱን ሻ መትኮር መይራ በጠልኩርም በዚህ አንዲት ለሌታለች ከአንድ ሺ ወር የምትበጥ እያሉ ያበስሯቸው ነበር ይችን ለሊት የተከለከለ ያታደለ ሰው ይሄ ሰው በጋ መልካም ነገር ሁሉ ተከልክሏል ይላሉ ነቢዩ ለ ላቱ ሰላም رابعا عقد العزم الصادق <applause> على اغتنام اردت ان يهن الورد للناس وللناس من قبل كرت قال لي ادرك يهن رمضان بعباده للناس بباب للناس تلاقينا كرت على لي انا نور اللي قبل مالتهم لكن اولادنا لو سوى الله يا في قتلة الناس يقول الله جل وعلا يا ايها الذين امنوا اتقوا الله وكونوا مع الصادقين الناس يا امنات سوى شوي الله اذكروا أن تجدهم كأولثاً واجقارهم إلى الله الصادقين في أعمالهم وأقوالهم واعتقاداتهم بتكبراتهم بعقيداتكم بتكبراتكم نابنققراتكم ونثنياكهن وسواجقارهم إلى الله سبحانه وتعالى خامساً تفقه أيها المسلم وتعلم أحكام رمضان بدم تفرط من سدوين بقبوص لرمضان رمضان وجه أن تثبتوا من دمبل لنمارق فإن هذا من العلم الواجب ግደታ የሆነ እውቀት ነው ይሄ ማለት ነው። ወልሙሚን አማኝ የሆነ ሰው አላህን ሲያመልክ ሲሰግድ ሲጾም ዘካ ሲያወጣ ሐጅ ሲያደርግ አላ በሲረቲ ወዒልሚ ለውቀት ላይ ሊሆን ይገባል በላ ይዑዘሩ ቢጀህል ፈራኢድ አላህ በሱ ላይ ግደታ ያደረጋቸውን ዕባዳዎች ባለማወቁ አላህ ዑድራ አይሰጠውም። መማር ግደታ ስለሆነ ረመዳን ከመውጣቱ በፊት ስለ ረመዳን ምንነት እንደት መጾም እንዳለብን አሕካሞቹን ምን እንደሚያበላሸው ልንጠይቅ ልንማር ይገባል ማለት ነው النبي عليه الصلاة والسلام حديثا من بلوان طلب العلم غريبة على كل مسلم علم المفلق بيان للمسلمين قبل لي قبت على النبي عليه الصلاة والسلام سادسا إهن النور من الكبر بالعزم على ترك الأثام والجلوتين فبتوا لا كرد أدرك لنكبر ويكبر والتوبة الصادقة تكتكنا يا أيها التوبة لتوبة الكبر كيف يوم

الله سبحانه وتعالى الذي غفر الله له ما تقدم من ذنبه وما تأخر الله جل كل ما رأيته النبي عليه الصلاة والسلام كان كثيرا الاستغفار وزن الله نكرت يديك في كل حين بيت يوم الله يديك فكيف في رمضان رمضان الله استغفار يديك النبي عليه الصلاة والسلام يا أيها الناس أن أنت سوتشوي توبوا إلى الله ودا الله تملسوا واستغفره الله انا يكر تاتا يكون فاني اتوب في اليوم <سؤال> مئات مره انا بعدك بتوب الى <سؤال> الله في ذلك الوقت فاين نحن ايها ሀስቶትን በተለይ ደግሞ ከሽርክ ልንተውበት ይገባል ይሄ ሽርክ ማለት ሀቂቃ ስራዎችን ሁሉ ገደል የሚያስገባ ትልቅ የሆነ በሽታ ነው ሽርክ እያለብን ብንጾም ብንሰግድ የተለያዩ ዒባዳዎችን ብንሰራ አላ ስለማይቀበለን የሰው ልጅ እኔ ተውሒድን አረጋግጫለሁ ሊያስብ ይችላል ወላኪን ላ ምክንያቱም አሽርክ ሀተሁ ልአንቢያ እኛ ቦታ ላንሰጠው እንችላለን ወላኪን ነቢያቶች ሲፈሩት ነበር ኢብራሂም ለ ሰላም የአላህ ከሊሉ ራማን አላህ ወዳጃ ቅርብ ወዳዳጀግ ባያታቸው ኢብራሃም ራሱ ሲፈሩ ነበር ዓም ሲያደርጉ ነበር አላ ወይ እና ቤተሰቦችን ካጣወትን ከመገዛ ታደቀን ምኪናቱም እነዘ ጣዋወቶች ጉዙሶችን እያሉ ያደርጉ ነበር እኛም ደግሞ ከዚህ በረይ ልንፈራው ይገባል ከየትኛውም ሽርክያቶች ጉራፋቶች ብድዎች ይገባል አለዛ ስራዓችን ይበላሽብናል يطاب للعمل اجلاس الله عبادات المهم كبلدت ولد مسبر كتال على اخلاص والمتابعة لا الله ما درس توحيدات ما استغفرنا المتابعة يا عليه الصلاة والسلام سنة مكة نو ويانا نك سكاسة على تانا ولد مسبر كتج وإما نك كتلا سرات جي يكون هذا من صورة يتبت سنة تيت بيانا يمورو يوم الكامام من تبت نجرانا جي مارتو إذا كهونو لنتنا جي ودا الله أن تيس كيس هون يكبر بلت كما قال النبي عليه الصلاة والسلام الكيس من دان نفسه بلت مالتا. النبي عليه الصلاة والسلام من دان نفسه نفس يمر مر وعامل لما بعد الموت كموت على الله هوته قبل آخر ويسرنا النبي عليه الصلاة والسلام والعاجز يا دكما موني ما يا موني مالت من أتبع نفسه هواها نفسي يوم سميت وانا مياتك النوال تحس واحد ولا لك جبت وده حرام وده تلايو حرام وج ستير ستلو يميقوات على الله الأماني أن يدفعوا لكم فالله لا يتنتوا لمن يلا النبي عليه الصلاة والسلام لذي كابلت وجل النهون يقبال أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الرحيم والبر الكريم